بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، میں رجب علی، تے تساں تکنے پے اپنا فیملی یوٹیوب چینل آر اے ولاگز آفیشل۔ امید کرنا سارے بھین بھرا ٹھیک ٹھاک ہوسو، بر راضی ہوسو۔ تے جناب، اج نا یہ اپڈیٹ ہے کہ ٹھنڈ کافی شدید ہے، راتی جھڑ کوئی نہیں سن، تے کورا پئی گیا، تے کورے نے اپروں ہن صبح پئی ہے جھڑ، تے بہت خطرناک قسم نی ٹھنڈ ہے اج۔ تے بالکل جھڑاں وچ دھپ وی ہے، ذرا ذرا لگنی ہے، کوئی نہیں اتنی شائن۔ تے باقی جناب، بارشاں نی کوئی لگنا ایک دو دناں چ امکان ہن ہوئی جاسی، کیونکہ پچھلی ویڈیو چ بہت تھوڑے جھڑ سن، لیکن اج کافی سارے جھڑ پے ہوئے ہن۔ تے دھپ وی کدرے تھوڑی نکلنی ہے، مڑی پھر جھڑاں چ ہوئی جانی ہے۔ تے پورے آسمانے اپر جھڑ ہن۔ تے انشاءاللہ بارش ہوسی تاں موسم تھوڑا جہا کافی بہتر ہوئی جانا، کیونکہ بارش نال جیڑی سردی خشک ہونی ہے، اس نی 2، 4، 6 دہاڑے سکون ہوئی جانا، کورا پینا ختم ہوئی جانا۔ اس تو بعد سیالے نی جھڑی ننگی ہونی، پرانے بندے بونے ہونے سن۔ اور واقعی یہ گل ہے، جس لے بارشاں ہونیاں تاں زیادہ تر ویسے وی بندہ اندر ہی ہونا، باہر اتنا جانا نہیں، تے اندر پھر گرمی ٹکا رہنا۔ تے اندروں جیڑا نا، او جیڑی سردی نی شدت ہونی آ، او کم ہوئی جانی۔ باقی سٹل کوئی بڈھے بندیاں کی، نکیاں کی سردی تے لگنی ہے۔ اس تو علاوہ اس سردی وچ بچے بہت زیادہ بیمار ہیں۔ تے اے سردی تقریباً ہن مہینہ ڈیڑھ مہینہ تے رہسی۔ دوئے مہینے توڑی، دوا مہینہ سٹارٹ ہوسی فروری تے پھر مڑی موسم تھوڑا ٹھیک ہونا شروع ہوئی جانا۔ تے باقی ماشاءاللہ سارے معاملات صحیح چلی رہے۔ تھوڑا بیک ویو دسنے آں تساں کہ اج کیا صورت حال ہے، دھند شند وی تھوڑی پئی وی سی۔ تے ہن خیر تھوڑی ہوئی گئی، پہلے زیادہ سی۔ تے ہن بارشاں نا کوئی امکان انشاءاللہ ایک دو دناں چ ہوئی جاسی۔ جناب بل تکو، سب تو پہلے اے سدا بہار بلاں نا فائدہ کہ اے رونق سارا سال لائی رکھنی ہے۔ اس لے کورے چ بہت کم بوٹے جیڑے پھلنے یا پھلنے، تے اے اس لے وی نویں مول تکو نکلے اس کی، تے پھل شل وی اس نال لگے۔ اس تو علاوہ باقی موسم تکو گھوں شوں پیا وا۔ تے امید ہے کہ دو چو دناں چ بارش ہوئی جانی چاہینی۔ اللہ علیک یا رسول اللہ وسلم علیک یا نبی اللہ۔ لجپال نبی میرے درداں دی دعا دینا، لجپال نبی میرے درداں دی دعا دینا، جدوں وقت نزاں اے دامن کی ہوا دینا، جدوں وقت نزاں اے دامن دی دعا دینا۔ اور میں نعت تیری پڑھدا، میں ذکر تیرا کرنا، میں ذکر آپ دا کرنا، اس ذکر دی برکت نال میری قبر وسا دینا۔ لجپال نبی میرے درداں دی۔ اے جناب ساڑے بھائی ہن ارشد محمود صاحب، پہلے وی اک ویڈیو انہاں نی اساں لائی سی اسلام گڑھ توں، بلکہ کالگڑھ کراس پرانا، تے اگے جو وی مقام ہے ڈنگالیاں۔ ڈنگالیاں۔ جی۔ اتھے توں، تے اے جناب انہاں نے موٹر سائیکل ڈبہ لگا ہونا، اے دینے دنداں نی دوائی۔ تے بھائی ارشد دسو جی کس طرح استعمال کرنی تے کیا رزلٹ ہے اس نا؟ اس طرح بھائی جان جیڑا ہونا ہے نا، دنداں آلی دوائی ہے میرے کول، دند صاف کرنے واسطے۔ صحیح۔ خون پیپ ٹھنڈا تتا لگنا، اس طرح سارا ختم کرنی ہے۔ 10 ڈبے حکے بیڑی نسواری نا پیلے پن ہے، ختم کرسے۔ درد ہوئے، انشاءاللہ، انشاءاللہ یہ اسے ویلے آرام دینی ہے، انشاءاللہ 15، 20 منٹاں نے اندر اندر۔ ٹھیک ہے جی؟ صحیح۔ انشاءاللہ تے اے دو ڈبیاں مکمل کورس ہے، اے صحیح۔ دو ڈبیاں مکمل کورس ہے۔ ٹھیک ہے جی، اے بندہ مارا ہے، اے 14 دن نا کورس ہے۔ اللہ تے نبی نے حکمے نال انشاءاللہ، انشاءاللہ اے کم کرنی ہے میری۔ روز صبح استعمال صبح اور شام۔ صبح اور شام، دو ٹائم۔ استعمال کرو جی۔ صحیح۔ استعمال کرنے کا طریقہ دسی چھوڑو۔ کتنی کی استعمال کرنی ہے؟ ہتھر رکھی دسو۔ تھوڑی جی دوائی ہے جیڑی اتنی ہے۔ اندازہ، اے تلی پر بانی ہے، اک انگلی نال لائی کے، اک انگلی نال لائی تے اس طرح سدھی انگل رکھنی۔ سدھی انگل رکھی۔ ہاں، سدھی انگل رکھی کے اس طرح مارنی ہے۔ ٹھیک ہے جی؟ صحیح۔ 2، 4 منٹ صبح، 2، 4 منٹ شامی، دو ٹائم دند صاف کرنا۔ چلو جی، انشاءاللہ۔ اے جناب، ڈونگی جیڑی اساں کی سب تو بڑی سہولت ہوئے گی، او اے کہ اتھے اک ویل مینٹینڈ بیکری کھلی گئی ہے، ماشاءاللہ بڑا زبردست۔ نکیاں نی کوئی برتھ ڈے سی تے کیک گھندے نے۔ اس تو علاوہ کافی سامان اتھا بیکری نا فریش سامان موجود ہونا۔ تے ساردا ویو بیکری نا اے وی جیڑا نا اتھا ڈونگی چ آؤٹ لیٹ بننا اساں واسطے بڑا زبردست ہوئی گیا۔ اس تو پہلے اساں کوٹلی یا کھریٹا جانا پینا سی کیک وغیرہ آننے واسطے یا کوئی وی اس طریقے نی چیز چاہینی ہوئے۔ چلو جی، محفل سی تے محفل نہ پہنچی سکیا، لیٹ ہوئی آں، او ویڈیو نہیں بنائی۔ تے باقی اے بندہ اک اتھے لبھی آ، دنداں نی دوائی لا، ہے او بندہ رشتہ دار ہے، پہلے وی تساں دسیا سی، ارشد محمود صاحب، اے ڈنگالیاں کالگڑھ۔ تے او جناب دنداں نی دوائی نے بارے دسنے سن لگے ہوئے۔ میں چلو اے وی ایڈ کر رہا۔ تے ہن شام پئی گئی ہے۔ تے انشاءاللہ فیر ملاقات ہوسی۔ اس نے نال ویڈیو لائک کرسو، شیئر کرسو، کمنٹ کری دسو ویڈیو کیسی لگی ہے۔ تے نویں بندے چینل کی لازمی سبسکرائب کرسو۔ بہت مہربانی، بہت شکریہ۔ اللہ حافظ۔